أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 34-سۈرە، سەبە. مەككىدە نازىل بولغان 54 ئايەت. ناھايىتى شەپقەتلىك، مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. جىمى ھەمدۇ سانا ئاللاھقا خاستۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ھەممە نەرسە ئاللاھنىڭ مۈلكىدۇر. ئاخىرەتتىكى ھەمدۇ سانامۇ ئاللاھقا خاستۇر. ئاللا ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر، ھەممىدىن خەۋەرداردۇر. ئاللا زېمىننىڭ قوينىغا كىرىپ كېتىدىغان، يەنى يامغۇر، كان ۋە ئۆلۈكلەرگە ئوخشاش نەرسىلەرنى زېمىندىن چىقىدىغان ئۆسۈملۈك، بۇلاق ۋە قۇدۇقلارنىڭ سۇلىرى قاتارلىق نەرسىلەرنى، ئاسماندىن چۈشىدىغان پەرىشتە، يامغۇر، ئەجەل، رىزىق قاتارلىق نەرسىلەرنى، ئاسمانغا ئۆرلەيدىغان ياخشى ئەمەللەر، مەقبۇل دۇئالار قاتارلىق نەرسىلەرنى بىلىپ تۇرىدۇ. ئاللا بەندىلىرىگە ناھايىتى مېھرىباندۇر. تەۋبە قىلغۇچىلارنى ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر. كاپىرلار بىزگە قىيامەت كەلمەيدۇ دەيدۇ. ئېيتقىنكى، ئۇنداق ئەمەس. پەرۋەردىگارىم بىلەن قەسەمكى، قىيامەت سىلەرگە چوقۇم كېلىدۇ. ئاللا غەيىبنى بىلگۈچىدۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى زەررىچاغلىق نەرسە ئاللاھتىن يىراق ئەمەستۇر. ئۇنىڭ يەنە زەررىدىن كىچىكرەك نەرسە بولسۇن، چوڭراق نەرسە بولسۇن، لەۋھۇل مەھپۇزدا خاتىرىلەنمىگىنى يوق. ئۇلارنىڭ لەۋھۇل مەھپۇزدا خاتىرىلىنىشى ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارنى مۇكاپاتلاش ئۈچۈندۇر. ئەنە شۇلار مەغپىرەتكە ۋە ئېسىل رىزىققا ئېرىشىدۇ. بىزنىڭ ئايەتلىرىمىزگە كۈچىنىڭ بېرىچە قارشى تۇرغانلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئىلىم بېرىلگەنلەر، يەنى ساھابىلەر ۋە كېيىنكى ئەمەل قىلغۇچى ئۆلىمالار ۋە ئۇلارغا ئوخشاش كىشىلەر ساڭا پەرۋەردىگارىڭ تەرىپىدىن نازىل قىلىنغان قۇرئاننىڭ شۈبھىسىز ھەق ئىكەنلىكىنى، ئىنسانلارنى غالىب، ھەمدۇ ساناغا لايىق ئاللاھنىڭ يولىغا باشلايدىغانلىقىنى بىلىدۇ. كاپىرلار بىر-بىرىگە ئېيتىدۇ: سىلەر قەبرىلەردە چىرىپ تىتمە-تالاڭ بولۇپ كەتكەندىن كېيىن، چوقۇم يېڭىدىن يارىتىلىسىلەر دەپ خەۋەر بېرىدىغان بىر ئادەمنى سىلەرگە كۆرسىتىپ قويايلىمۇ؟ ئۇ ئاللاھقا يالغاننى توقۇدىمۇ يا ئۇ ئېلىشىپ قالدىمۇ؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. ئاخىرەتكە ئىمان كەلتۈرمەيدىغانلار ئازابتا ۋە چوڭقۇر گۇمراھلىقتىدۇر. ئۇلار ئالدىدىكى ۋە ئارقىسىدىكى، ئۇلارنى ئوراپ تۇرغان ئاسمان بىلەن زېمىنغا قارىمامدۇ؟ ئەگەر خالىساڭ، ئۇلارنى يەرگە يۇتقۇزىمىز ياكى ئاسماننى ئۇلارنىڭ ئۈستىگە پارچە-پارچە قىلىپ چۈشۈرىمىز. بۇنىڭدا ئاللاھقا قايتقۇچى ھەر بەندە ئۈچۈن ئەلۋەتتە ئاللاھنىڭ قۇدرىتىنى كۆرسىتىدىغان دەلىل بار. بىز داۋۇتقا دەرگاھىمىزدىن ھەقىقەتەن پەزىل ئاتا قىلدۇق. ئى تاغلار، ئى قۇشلار، داۋۇت بىلەن بىرلىكتە تەسبىھ ئېيتىڭلار، دېدۇق. تۆمۈرنى داۋۇتقا يۇمشاق قىلىپ بەردۇق. بىز ئۇنىڭغا ئېيتتۇق: مۇكەممەل ساۋۇتلارنى ياسىغىن، ساۋۇتلارنى ياساشتا ھالقىلىرىنى بىر-بىرىگە تەكشى قىلغىن. ئى داۋۇت ئائىلىسىدىكىلەر، ياخشى ئىش قىلىڭلار، مەن ھەقىقەتەن سىلەرنىڭ ئەمەللىرىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىمەن. سۇلايمانغا شامالنى بويسۇندۇرۇپ بەردۇق. شامال چۈشتىن ئىلگىرى بىر ئايلىق مۇساپىنى، چۈشتىن كېيىن بىر ئايلىق مۇساپىنى باساتتى. ئۇنىڭغا مىس چىقىدىغان بۇلاقنى ئاققۇزۇپ بەردۇق. بەزى جىنلار پەرۋەردىگارىنىڭ ئەمرى بويىچە سۇلايماننىڭ ئالدىدا ئىشلەيتتى. ئۇلاردىن كىمكى بىزنىڭ ئەمرىمىزگە خىلاپلىق قىلىدىكەن، ئۇنىڭغا بىز دوزاخ ئازابىنى تېتىتىمىز. ئۇلار سۇلايمانغا ئۇ خالىغان كاتتا سارايلارنى، مىستىن، ئەينەكتىن ئاجايىپ ھەيكەللەرنى، كۆلدەك چوڭ لېگەنلەرنى، چوڭلۇقتا مىدىرلىمايدىغان قازانلارنى ياسايتتى. ئېيتتۇقكى، ئى داۋۇت ئائىلىسىدىكىلەر، ئاللاھنىڭ بۇ چوڭ نېمەتلىرىگە شۈكۈر قىلىڭلار. مېنىڭ بەندىلىرىمدىن ئاللاھنىڭ نېمەتلىرىگە شۈكۈر قىلغۇچى بەك ئاز. سۇلايماننىڭ ۋاپاتىنى ھۆكۈم قىلغىنىمىزدا، سۇلايماننىڭ ئۆلگەنلىكىدىن جىنلارنى پەقەت ئۇنىڭ ھاسىسىنى يېگەن قۇرت خەۋەردار قىلدى. سۇلايمان ھاسىسىنى قۇرت يەپ يىقىلغان چاغدا جىنلارغا ئېنىق بولدىكى، ئەگەر ئۇلار غەيىبنى بىلىدىغان بولسا ئىدى، خار قىلغۇچى ئازابتا يەنە شۇنچە ئۇزاق ۋاقىت ئېغىر ئەمگەككە قالمىغان بولاتتى. شۈبھىسىزكى، سەبەئى قەۋمىگە ئۇلارنىڭ تۇرىدىغان جايىدا ئاللاھنىڭ قۇدرىتىنى كۆرسىتىدىغان بۈيۈك دەلىل بار ئىدى. ئۇلارنىڭ ئوڭ تەرىپىدە بىر تۈركۈم باغلار، سول تەرىپىدە بىر تۈركۈم باغلار بار ئىدى. ئۇلارغا ئېيتتۇقكى، پەرۋەردىگارىڭلار بەرگەن رىزىقتىن يەڭلار ۋە ئۇنىڭغا شۈكۈر قىلىڭلار. سىلەرنىڭ جايىڭلار بەلەن جايدۇر. سىلەرگە رىزىق بەرگەن پەرۋەردىگارىڭلار شۈكۈر قىلغۇچىنى مەغپىرەت قىلغۇچى پەرۋەردىگاردۇر. ئۇلار شۈكۈردىن باش تارتتى. شۇنىڭ بىلەن ئۇلارغا قاتتىق سەلنى ئەۋەتتۇق. ئۇلارنىڭ باغلىرىنى ئاچچىق مېۋىلىك، يۇلغۇنلۇق، ئاز-تولا سىدىرلىق، يەنە ياۋا چىلانلىق باغلارغا ئايلاندۇردۇق. ئۇلار كۇفرلۇق قىلغانلىقلىرى ئۈچۈن مۇشۇنداق جازالىدۇق. بىز پەقەت كۇفرلۇق قىلغۇچىلارنىلا جازالايمىز. ئۇلار بىلەن بىز بەرىكەتلىك قىلغان قىشلاقلار ئارىسىدا كۆرۈنۈپ تۇرىدىغان، تۇتىشىپ كەتكەن نۇرغۇن قىشلاقلارنى بەرپا قىلدۇق. ئۇلارنىڭ ئارىسىدىكى مۇساپىنى ئۆلچەملىك قىلدۇق. يەنە سەپەردە يېمەك-ئىچمەك ئېلىۋالمىسىمۇ بولىدىغان، ئەتىگەن چىققان يولۇچى چۈشتە بىر ئۆتەڭگە يېتىپ بارسا، كەچتە بىر ئۆتەڭگە يېتىپ بارىدىغان قىلدۇق. ئۇلارغا ئېيتتۇقكى، ئۇلارنىڭ ئارىسىدا كېچىلەردە ۋە كۈندۈزلەردە تىنچ-ئامان مېڭىڭلار. ئۇلار پەرۋەردىگارىمىز سەپەرلىرىمىز ئارىسىنى، يەنى ئۆتەڭلەر ئارىسىدىكى مۇساپىنى يىراق قىلغىن، دېدى. ئۇلار ئۆزلىرىگە زۇلۇم قىلدى. ئۇلارنى بىز كېيىنكى كىشىلەرگە قىسسە قىلىپ قالدۇردۇق. ئۇلارنى تىتما-تىتما قىلىۋەتتۇق. بۇنىڭدا ھەر بىر بالاغا سەبرى قىلغۇچى، نېمەتكە شۈكۈر قىلغۇچى ئۈچۈن نۇرغۇن ئىبرەتلەر بار. ئىبلىس ئۇلارنى ئازدۇرۇشتىن ئىبارەت گۇمانىنى ھەقىقەتەن ئىشقا ئاشۇردى. چۈنكى بىر تۈركۈم مۆمىنلەردىن باشقا ئۇلارنىڭ ھەممىسى ئىبلىسقا ئەگەشتى. ئىبلىسنىڭ ئۇلار، يەنى ئەگەشكۈچىلەر ئۈستىدىن ۋەسۋەسە قىلىش بىلەن ھۆكۈمرانلىق قىلىشى پەقەت بىزنىڭ ئاخىرەتكە ئىمان ئېيتقۇچىلار بىلەن ئۇنىڭغا شەك كەلتۈرگۈچىلەرنى بىلىۋېلىشىمىز ئۈچۈندۇر. پەرۋەردىگارىڭ ھەممە نەرسىنى كۆزەتكۈچىدۇر. ئېيتقىنكى، سىلەر ئاللاھنى قويۇپ مەبۇد دەپ قارىغىنىڭلارنى چاقىرىڭلار. ئۇلار ئاسمانلاردا ۋە زېمىندا زەررە چاغلىق نەرسىگە ئىگە بولالمايدۇ. ئۇلارنىڭ ئاسمان-زېمىننىڭ يارىتىلىشى ۋە باشقۇرۇلۇشىدا ئاللاھقا ھېچ شېرىكچىلىكى يوق. ئۇلارنىڭ ئىچىدە ئاللاھقا ئاسمان-زېمىننى ئىدارە قىلىشتا ياردەملىشىدىغان ھېچ ياردەمچىمۇ يوق. ئاللاھ رۇخسەت قىلغان ئادەمدىن باشقىغا ئاللاھنىڭ دەرگاھىدا شاپائەت پايدا بەرمەيدۇ. شاپائەت قىلغۇچىلارنىڭ دىللىرىدىن قورقۇنچ كۆتۈرۈلگەندە، ئۇلار ئاندىن بەزىسى بەزىسىگە، پەرۋەردىگارىڭلار شاپائەت توغرۇلۇق نېمە دېدى؟ دەيدۇ. ئۇلار جاۋابەن، ھەقنى دېدى، يەنى مۆمىنلەرگە شاپائەت قىلىشقا رۇخسەت قىلدى، دەيدۇ. ئاللاھ يۈكسەكتۇر، كاتتىدۇر. ئېيتقىنكى، سىلەرگە ئاسمانلاردىن ۋە زېمىندىن كىم رىزىق بېرىپ تۇرىدۇ؟ ئېيتقىنكى، ئاللاھ رىزىق بېرىپ تۇرىدۇ. شۈبھىسىزكى، بىز ياكى سىلەر چوقۇم ھىدايەتتە تۇرىمىز، يا روشەن گۇمراھلىقتا تۇرىمىز. ئېيتقىنكى، بىزنىڭ قىلغان گۇناھىمىز ئۈچۈن سىلەر سوراققا تارتىلمايسىلەر. سىلەرنىڭ قىلمىشىڭلار ئۈچۈن بىز سوراققا تارتىلمايمىز. ئېيتقىنكى، پەرۋەردىگارىمىز بىزنى قىيامەت كۈنى يىغىدۇ. ئاندىن بىزنىڭ ئارىمىزدا ھەقلىق بىلەن ھۆكۈم چىقىرىدۇ. ئاللاھ ئادىل ھۆكۈم چىقارغۇچىدۇر. خالايىقنىڭ ئەھۋالىنى بىلگۈچىدۇر. ئېيتقىنكى، ماڭا ئېيتىپ بېقىڭلارچۇ، سىلەرنىڭ ئاللاھنىڭ شېرىكى دەپ ئاتىۋالغىنىڭلار ھەرگىزمۇ ئۇنداق ئەمەس. بەلكى ئۇ، ئاللاھ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. سېنى بىز پەقەت پۈتۈن ئىنسانلار ئۈچۈن مۆمىنلەرگە جەننەت بىلەن خۇش خەۋەر بەرگۈچى ۋە كاپىرلارنى ئازاب بىلەن ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتتۇق. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ. ئۇلار، ئەگەر سىلەر راستچىل بولساڭلار، بۇ ۋەدە، يەنى سىلەر بىزنى قورقۇتۇۋاتقان ئازاب قاچان ئىشقا ئاشىدۇ؟ دەيدۇ. ئېيتقىنكى، سىلەرگە ئازاب ئۈچۈن ۋەدە قىلىنغان بىر كۈن باركى، ئۇنىڭدىن بىردەممۇ ئىلگىرى-كېيىن بولمايسىلەر. كاپىرلار، بۇ قۇرئانغا ۋە ئۇنىڭدىن ئىلگىرىكى كىتابلارغا ھەرگىز ئىشەنمەيمىز، دەيدۇ. ئەگەر زالىملارنى پەرۋەردىگارىڭنىڭ دەرگاھىدا توختىتىپ قويۇلغان چاغدا، بەزىسى بەزىسى بىلەن جېدەللىشىۋاتقاننى كۆرسەڭ ئىدىڭ، ئەلۋەتتە قورقۇنچلۇق ھالنى كۆرەتتىڭ. ئاجىزلار، يەنى ئەگەشكۈچىلەر، كۈچلۈكلەر، يەنى ئەگەشتۈرگۈچىلەرگە، ئەگەر سىلەر بولمىساڭلار، بىز چوقۇم ئىمان ئېيتاتتۇق، دەيدۇ. كۈچلۈكلەر ئاجىزلارغا، سىلەرگە ھىدايەت كەلگەندىن كېيىن، بىز سىلەرنى ئۇنىڭدىن توستۇقمۇ؟ ھەرگىز توسمىدۇق. سىلەر ئۆزۈڭلار گۇناھ قىلغۇچى بولدۇڭلار، دەيدۇ. ئاجىزلار كۈچلۈكلەرگە، ھەرگىز ئۇنداق ئەمەس. سىلەرنىڭ بىزگە كېچە-كۈندۈز قىلغان ھىيلە-مىكرىڭلار بىزنى ئىماندىن توستى. ئۆز ۋاقتىدا سىلەر بىزنى ئاللاھنى ئىنكار قىلىشقا ۋە ئۇنىڭغا شېرىك كەلتۈرۈشكە بۇيرۇيتتۇڭلار، دەيدۇ. ئازابنى كۆرگەن چاغدا ئۇلار ھەر ئىككى گۇرۇھ ئىمان ئېيتمىغانلىقلىرىغا ئىچىدە پۇشايمان قىلىدۇ. كاپىرلارنىڭ بويۇنلىرىغا تاقاقلارنى سالىمىز. ئۇلارغا پەقەت قىلمىشلىرىنىڭ جازاسى بېرىلىدۇ. قايسى شەھەرگە بولسۇن، بىرەر ئاگاھلاندۇرغۇچى ئەۋەتسەكلا، ئۇنىڭ دۆلەتمەن ئادەملىرى، شۈبھىسىزكى، بىز سىلەرنىڭ پەيغەمبەرلىكىڭلارنى ئىنكار قىلىمىز، دېدى. ئۇلار يەنە، بىزنىڭ ماللىرىمىز ۋە بالىلىرىمىز ئەڭ كۆپ، بىز ئازابلانمايمىز، دېدى. ئېيتقىنكى، ھەقىقەتەن پەرۋەردىگارىم كىمنىڭ رىزقىنى كەڭ قىلىشنى خالىسا، ئۇنى كەڭ قىلىدۇ. كىمنىڭ رىزقىنى تار قىلىشنى خالىسا، ئۇنى تار قىلىدۇ. لېكىن كىشىلەرنىڭ تولىسى بۇنى ئۇقمايدۇ. ماللىرىڭلار ۋە بالىلىرىڭلار سىلەرنى بىزگە يېقىنلاشتۇرالمايدۇ. پەقەت ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەل قىلغانلارغا قىلغان ئەمەللىرى ئۈچۈن ھەسسىلەپ ساۋاب بېرىلىدۇ. ئۇلار جەننەتنىڭ ئېسىل ئۆيلىرىدە ھەرقانداق كۆڭۈلسىزلىكتىن ئەمىن بولغان ھالدا تۇرىدۇ. بىزنىڭ ئايەتلىرىمىزگە كۈچىنىڭ بېرىچە قارشى تۇرغانلار ئازابقا دۇچار قىلىنغۇچىلاردۇر. ئېيتقىنكى، ھەقىقەتەن پەرۋەردىگارىم قايسى بەندىسىنىڭ رىزقىنى تار قىلىشنى خالىسا، ئۇنى تار قىلىدۇ. قايسى بەندىنىڭ رىزقىنى تار قىلىشنى خالىسا، ئۇنى تار قىلىدۇ. ئاللاھنىڭ يولىدا بەرگەن نەرسەڭلارنىڭ ئورنىنى ئاللاھ تولدۇرۇپ بېرىدۇ. ئۇ رىزىق بەرگۈچىلەرنىڭ ياخشىسىدۇر. ئۇ كۈندە ئاللاھ ئۇلار، يەنى مۇشرىكلارنىڭ ھەممىسىنى ھېساب ئېلىش ئۈچۈن يىغىدۇ. ئاندىن پەرىشتىلەرگە، بۇ كىشىلەر سىلەرگە چوقۇنغانمىدى؟ دەيدۇ. ئۇلار ئېيتىدۇ، سەن پاكتۇرسەن، بىزنىڭ دوستىمىز ئۇلار ئەمەس، سەن. ئۇلار بىزگە چوقۇنمايتتى، بەلكى جىنغا چوقۇناتتى. ئۇلارنىڭ تولىسى جىنغا ئىمان كەلتۈرەتتى. بۈگۈن سىلەر بىر-بىرىڭلارغا پايدا-زىيان يەتكۈزەلمەيسىلەر. بىز ئاللاھتىن غەيرىگە چوقۇنغۇچى زالىملارغا، سىلەر چىن پۈتمىگەن دوزاخ ئازابىنى تېتىڭلار دەيمىز. ئۇلارغا بىزنىڭ روشەن ئايەتلىرىمىز ئوقۇپ بېرىلگەندە، ئۇلار بۇ پەقەت سىلەرنى ئاتا-بوۋاڭلار چوقۇنغان بۇتلارغا چوقۇنۇشتىن توسماقچى بولغان ئادەمدۇر دەيدۇ. ھەمدە ئۇلار، بۇ پەقەت توقۇلغان يالغان سۆزدۇر دەيدۇ. كاپىرلارغا ھەقىقەت يېتىپ كەلگەندە، ئۇلار، بۇ پەقەت ئوپئوچۇق سېھىردۇر دېدى. ئۇلارغا ئوقۇيدىغان ھېچقانداق كىتابلارنى ئاتا قىلغىنىمىز يوق. سەندىن ئىلگىرى ئۇلارغا ھېچقانداق پەيغەمبەرمۇ ئەۋەتكىنىمىز يوق. ئۇلاردىن ئىلگىرى ئۆتكەنلەر ھەقنى ئىنكار قىلغان. ئۇلار، يەنى مەككە كۇففارلىرى، ئۇلار، يەنى ئىلگىرىكىلەر ئېرىشكەن كۈچ-قۇۋۋەتنىڭ ئوندىن بىرىگىمۇ ئېرىشەلمىگەن. ئۇلار مېنىڭ پەيغەمبەرلىرىمنى ئىنكار قىلدى. ئۇلارغا مېنىڭ جازايىم قانداق بولدى؟ ئېيتقىنكى، مەن سىلەرگە بىر ئىشنى تەۋسىيە قىلىمەن. سىلەر ئاللا ئۈچۈن ئىككىدىن يا بىردىن تۇرۇڭلار. يەنى ئاللاھنىڭ رازىلىقى ئۈچۈن يىغىلىپ ياكى يەككە ھالدا ھەقنى ئىزدەڭلار. ئاندىن پىكىر يۈرگۈزۈڭلار، ھەمراھىڭلاردا، يەنى مۇھەممەدتە ھېچ مەجنۇنلۇق يوق. پەقەت ئۇ قاتتىق ئازاب نازىل بولۇشتىن ئىلگىرى سىلەرگە ئەۋەتىلگەن بىر ئاگاھلاندۇرغۇچىدۇر. ئېيتقىنكى، سىلەردىن ھېچقانداق ھەق تەلەپ قىلغىنىم يوق. ئۇ سىلەرگە بولسۇن. ئەجرىمنى پەقەت ئاللاھتىن تىلەيمەن. ئاللا ھەممە نەرسىنى كۆزىتىپ تۇرغۇچىدۇر. ئېيتقىنكى، پەرۋەردىگارىم ھەقىقەتەن ھەق ئارقىلىق باتىلنى ئاتىدۇ. يەنى پاكىتنى روشەن بايان قىلىدۇ، ئاللا غەيىبنى تامامەن بىلگۈچىدۇر. ئېيتقىنكى، ھەق يەنى ئىسلام كەلدى، باتىل يوقالدى. باتىل بىرەر مەخلۇقنى پەيدا قىلالمايدۇ. يوقالغان بىرەر مەخلۇقنى ئەسلىگە كەلتۈرەلمەيدۇ. ئېيتقىنكى، ئەگەر ئازسام، ئازغانلىقىمنىڭ زىيىنى ئۆزۈمگىدۇر. ئەگەر ھىدايەت تاپسام، بۇ پەرۋەردىگارىمنىڭ ماڭا ۋەھىي قىلغان قۇرئانىنىڭ سەۋەبىدىندۇر. ئاللا ھەقىقەتەن ئاڭلاپ تۇرغۇچىدۇر، يېقىندۇر. ئەگەر سەن ئەينى ۋاقىتتا ئۇلارنىڭ قورقۇپ قاچىدىغان يەر تاپالمايۋاتقانلىقىنى، دوزاخقا ئېلىپ بېرىش ئۈچۈن مەھشەرگاھقا يېقىن جايدا تۇرۇۋاتقانلىقىنى كۆرسەڭ، ئەلۋەتتە قورقۇنچلۇق ھالىنى كۆرەتتىڭ. ئۇلار ئازابنى كۆرگەندە، ئىمان ئېيتتۇق دەيدۇ. ئۇلار قانداقمۇ يىراق جايدىن ئىماننى قولغا كەلتۈرەلەيدۇ؟ ئۇلار ئىلگىرى ئۇنى، يەنى پەيغەمبەرنى ئىنكار قىلغان ئىدى. ئۇلار غەيىب ئىشلىرى ئۈستىدە يىراق جايدىن قارىسىغا سۆزلەيدۇ. ئۇلار بىلەن ئۇلارنىڭ ئارزۇ قىلغان نەرسىلىرى، يەنى ئىمان ئېيتىش ۋە جەننەتكە كىرىش ئارىسىدا توسالغۇ پەيدا قىلىندى. ئۇلارغا ئىلگىرى ئۇلارغا ئوخشاشلارغا قىلىنغاندەك قىلىندى. چۈنكى ئۇلار ھازىر ئىمان كەلتۈرگەن نەرسىلىرى ئۈستىدە دۇنيادىكى چاغلىرىدا چوڭقۇر شەكتە ئىدى. 35-سۈرە، فاتىر. مەككىدە نازىل بولغان 45 ئايەت. ناھايىتى شەپقەتلىك، مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. جىمى ھەمدۇسانا ئاسمانلارنى ۋە زېمىننى ئۆرنەكسىز ياراتقۇچى، پەرىشتىلەرنى ئىككى قاناتلىق، ئۈچ قاناتلىق، تۆت قاناتلىق ئەلچىلەر قىلغۇچى ئاللاھقا خاستۇر. ئاللا يارىتىشتا خالىغىنىنى زىيادە قىلىدۇ. ئاللا ھەقىقەتەن ھەر نەرسىگە قادىردۇر. ئاللا رەھمىتىدىن كىشىلەرگە ئاچقان نەرسىنى ھەرگىزمۇ توسۇپ قالغۇچى بولمايدۇ. ئاللا رەھمىتىدىن توسقان نەرسىنى ئاللا توسقاندىن كېيىن ئۇنى ھېچ قويۇپ بەرگۈچى بولمايدۇ. ئاللا غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئى ئىنسانلار! ئاللاھنىڭ سىلەرگە بەرگەن نېمىتىنى ياد ئېتىڭلار. ئاللاھتىن باشقا سىلەرگە ئاسماندىن ۋە زېمىندىن رىزىق قىلىپ بېرىپ تۇرىدىغان ياراتقۇچى بارمۇ؟ ئاللاھتىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئاللاھنىڭ ئىبادىتىدىن قانداقمۇ باش تارتىسىلەر؟ ئى مۇھەممەد! ئەگەر ئۇلار سېنى ئىنكار قىلسا، قايغۇرۇپ كەتمە. ھەقىقەتەن سەندىن ئىلگىرى پەيغەمبەرلەر ئىنكار قىلىنغان. ھەممە ئىش ئاللاھنىڭ دەرگاھىغا قايتۇرۇلىدۇ. ئى ئىنسانلار! ئاللاھنىڭ ۋەدىسى ھەقىقەتەن ھەقتۇر. سىلەرنى ھەرگىز دۇنيا تىرىكچىلىكى ئالداپ قويمىسۇن. شەيتاننىڭ سىلەرنى ئاللاھنىڭ ئەپۇسىنىڭ كەڭلىكى بىلەن ئالدىشىشىغا يول قويماڭلار. شەيتان ھەقىقەتەن سىلەرگە دۈشمەندۇر. ئۇنى دۈشمەن تۇتۇڭلار. شەيتان ئۆزىنىڭ تەۋەلىرىنى ئەھلى دوزاختىن بولۇشقا چاقىرىدۇ. كاپىرلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلار مەغپىرەتكە ۋە كاتتا ساۋابقا ئېرىشىدۇ. ئۆزىنىڭ يامان ئەمىلى چىرايلىق كۆرسىتىلگەن، شۇنىڭ بىلەن ئۇنى چىرايلىق ھېسابلىغان كىشى ھىدايەت تاپقان كىشى بىلەن ئوخشاشمۇ؟ ئاللا ھەقىقەتەن خالىغان كىشىنى گۇمراھ قىلىدۇ، خالىغان كىشىنى ھىدايەت قىلىدۇ. شۇڭا سەن ئۇلار ئۈچۈن، يەنى ئىمان ئېيتمىغانلىقلىرى ئۈچۈن قايغۇرۇپ ئۆزۈڭنى ھالاك قىلىۋالمىغىن. ئاللا ھەقىقەتەن ئۇلارنىڭ قىلمىشلىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئاللا شاماللارنى ئەۋەتىپ، ئۇنىڭ بىلەن بۇلۇتنى قوزغايدۇ. بىز بۇلۇتلارنى ئۆلۈك، يەنى قاغجىراق بىر يەرگە ھەيدەيمىز. بۇلۇتتىن يامغۇر ياغدۇرىمىز. شۇ يامغۇر بىلەن ئۆلگەن زېمىننى تىرىلدۈرىمىز. ئۆلۈكلەرنىڭ تىرىلدۈرۈلۈشى ئەنە شۇنداقتۇر. كىمكى دۇنيادا شەرەپ ئىزدەيدىكەن، شەرەپنىڭ ھەممىسى ئاللاھقا مەنسۇپ. ئۇنى ئاللاھتىن تىلىسۇن. ياخشى سۆز ئاللاھنىڭ دەرگاھىغا ئۆرلەيدۇ. ياخشى ئەمەل ئۇنى كۆتۈرىدۇ. پەيغەمبەرگە قارشى ھىيلە-مىكىرلەرنى تۈزىدىغانلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ، ئۇلارنىڭ ھىيلە-مىكرى ئىشقا ئاشمايدۇ. ئاللاھ سىلەرنى، يەنى ئەسلىڭلار ئادەم ئەلەيھىسسالامنى تۇپراقتىن ياراتتى. ئاندىن ئابى مەنىدىن پەيدا قىلدى. ئاندىن سىلەرنى ئەر-ئايالدىن ئىبارەت بىر جۈپ قىلدى. ھەرقانداق ئايالنىڭ ھامىلىدار بولۇشى ۋە تۇغۇشى ئاللاھنىڭ ئىلمىنىڭ سىرتىدا ئەمەس. ھەرقانداق ئادەمنىڭ ئۆمرىنىڭ ئۇزۇن ياكى قىسقا بولۇشى لەۋھۇل مەھپۇزدا يېزىلغان. بۇ ھەقىقەتەن ئاللاھقا ئاسان. ئىككى دېڭىز ئوخشاش ئەمەس. بۇنىڭ سۈيى تاتلىق، تەملىك بولۇپ، گالدىن سىلىق ئۆتىدۇ. بۇ ناھايىتى ئاچچىق، تۇزلۇق. ئۇلارنىڭ ھەر ئىككىسىدىن يېڭى گۆشلەرنى، يەنى بېلىقلارنى يەيسىلەر. سىلەر تاقايدىغان زىننەت بۇيۇملىرى، يەنى ئۈنچە-مارجانلارنى چىقىرىسىلەر. ئاللاھنىڭ ئەمرى بىلەن يۈك-تاق، يېمەك-ئىچمەكلەر قاچىلانغان كېمىلەرنىڭ دېڭىزدا دولقۇن يېرىپ كېتىۋاتقانلىقىنى كۆرىسەن. بۇ ئاللاھنىڭ نېمىتىنى تەلەپ قىلىپ شۈكۈر قىلىشىڭلار ئۈچۈندۇر. ئاللاھ كېچىنى كۈندۈزگە كىرگۈزىدۇ، كۈندۈزنى كېچىگە كىرگۈزىدۇ. شۇنىڭ بىلەن كېچە-كۈندۈزنىڭ ئۇزۇن-قىسقا بولۇشى جايلار، پەسىللەر بويىچە نۆۋەتلىشىپ تۇرىدۇ. ئاللاھ كۈن بىلەن ئاينى بەندىلىرىنىڭ مەنپەئەتىگە بويسۇندۇرۇپ بەردى. ھەر ئىككىسى مۇئەييەن مۇددەتكىچە، يەنى قىيامەتكىچە ئۆز ئوقىدا سەير قىلىدۇ. ئەنە شۇ ئاللاھ سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلاردۇر. پادىشاھلىق ئۇنىڭغا خاستۇر. ئاللاھنى قويۇپ چوقۇنۇۋاتقان مەبۇدلىرىڭلار قىلچىلىك نەرسىگە ئىگە ئەمەس. ئەگەر ئۇلارنى چاقىرساڭلار، سىلەرنىڭ چاقىرغىنىڭلارنى ئاڭلىمايدۇ. ئاڭلىغان تەقدىردىمۇ سىلەرگە جاۋاب قايتۇرالمايدۇ. قىيامەت كۈنى ئۇلار ئاللاھقا ئۇلارنى شېرىك قىلغانلىقىڭلارنى ئىنكار قىلىدۇ. مۇشرىكلارنىڭ ۋە ئۇلارنىڭ مەبۇدلىرىنىڭ قىيامەت كۈنىدىكى ئەھۋالىنى ھېچ ئەھەدى ساڭا ھەممىدىن خەۋەردار زاتتەك، يەنى ئاللاھتەك ئېيتىپ بېرەلمەيدۇ. ئەي ئىنسانلار! سىلەر ئاللاھقا موھتاجسىلەر. ئاللاھ ھەممىدىن بىھاجەتتۇر، مەدھىيىگە لايىقتۇر. ئەگەر ئاللاھ خالىسا، سىلەرنى ھالاك قىلىپ، ئورنۇڭلارغا يېڭى بىر خەلقنى پەيدا قىلىدۇ. بۇ ئاللاھقا قىيىن ئەمەس. ھېچبىر گۇناھكار ئادەم بىراۋنىڭ گۇناھىنى ئۈستىگە ئالالمايدۇ. گۇناھى ئېغىر بىر ئادەم باشقا بىراۋنى ئۆز گۇناھىنى ئۈستىگە ئېلىشقا چاقىرسا، ئۇ يېقىن تۇغقىنى بولغان تەقدىردىمۇ ئۇنىڭ گۇناھىدىن ئازراق نەرسىنى ئۈستىگە ئالالمايدۇ. سەن پەقەت پەرۋەردىگارىڭنى كۆرمەي تۇرۇپ، ئۇنىڭدىن قورقىدىغانلارنى، نامازنى ئادا قىلىدىغانلارنى ئاگاھلاندۇرىسەن. كىمكى گۇناھلاردىن پاكلىنىدىكەن، ئۇ ئۆزى ئۈچۈن پاكلانغان بولىدۇ. ئاخىر قايتىدىغان جاي ئاللاھنىڭ دەرگاھىدۇر. كور ئادەم بىلەن كۆزى ساق ئادەم، يەنى كاپىر بىلەن مۆمىن باراۋەر بولمايدۇ. زۇلمەت بىلەن نۇر، يەنى باتىل بىلەن ھەق باراۋەر بولمايدۇ. سايە بىلەن ئىسسىق، يەنى جەننەت بىلەن دوزاخ باراۋەر بولمايدۇ. تىرىكلەر بىلەن ئۆلۈكلەر، يەنى مۆمىنلەر بىلەن كاپىرلار باراۋەر بولمايدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ ھەق دەۋەتنى خالىغان كىشىلەرگە ئاڭلىتىدۇ. سەن قەبرىدىكىلەرگە ئاڭلىتالمايسەن. سەن پەقەت بىر ئاگاھلاندۇرغۇچىسەن. ھەقىقەتەن بىز سېنى ھەق دىن بىلەن مۆمىنلەرگە خۇش خەۋەر بەرگۈچى، كاپىرلارغا ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتتۇق. قانداقلا بىر ئۈممەت بولسۇن، ئۇنىڭغا پەيغەمبەر كەلگەن. ئۇلار سېنى ئىنكار قىلسا، ئۇلاردىن بۇرۇن ئۆتكەن ئۈممەتلەرمۇ ئۆزلىرىنىڭ پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلغان. پەيغەمبەرلىرى ئۇلارغا روشەن مۆجىزىلەرنى، ئىبراھىم ئەلەيھىسسالامغا نازىل قىلغان سەھىپىلەرگە ئوخشاش سەھىپىلەرنى، تەۋرات، ئىنجىلدەك نۇرلۇق كىتابلارنى ئېلىپ كەلدى. ئاندىن كاپىرلارنى جازالىدىم. ئۇلارغا بەرگەن ئازابىم قانداق ئىكەن؟ يەنى ئۇلارغا قانداق قاتتىق ئازاب قىلدىم؟ كۆرمەمسەنكى، ئاللا بۇلۇتتىن يامغۇر ياغدۇردى. ئۇنىڭ بىلەن تۈرلۈك رەڭگارەڭ مېۋىلەرنى چىقاردى. شۇنىڭدەك ئاللا تاغلارنى ياراتتى. تاغلارنىڭ ئاق، قىزىللىرى، ھەر خىل رەڭدىكى چىپارلىرى ۋە قاپقارىلىرىمۇ بار. شۇنىڭدەك ئىنسانلارنىڭ، ھايۋانلارنىڭ ۋە چارپايلارنىڭ ئىچىدىمۇ خىلمۇ خىل رەڭلىكلىرى بار. ئاللاھنىڭ بەندىلىرى ئىچىدە ئاللاھتىن پەقەت ئالىملارلا قورقىدۇ. ئاللا ھەقىقەتەن غالىبتۇر، بەندىلىرى ئىچىدە تەۋبە قىلغانلارنى مەغپىرەت قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ كىتابىنى تىلاۋەت قىلىپ تۇرىدىغانلار، نامازنى ئادا قىلىدىغانلار ۋە بىز رىزىق قىلىپ بەرگەن نەرسىلەردىن ئاللاھنىڭ رازىلىقى ئۈچۈن يوشۇرۇن ۋە ئاشكارا سەرپ قىلىدىغانلار ھەرگىزمۇ كاسات بولمايدىغان تىجارەتنى ئۈمىد قىلىدۇ. ئاللا ئۇلارغا ئەجىرلىرىنى تولۇق بېرىدۇ ۋە مەرھەمىتىدىن ئۇلارغا ئاشۇرۇپ بېرىدۇ. ئاللا ھەقىقەتەن ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ئاز ياخشىلىققا كۆپ ساۋاب بەرگۈچىدۇر. ساڭا بىز ۋەھىي قىلغان كىتاب، يەنى قۇرئان ھەقتۇر. ئىلگىرىكى كىتابلارنىڭ راستلىقىنى ئىسپاتلىغۇچىدۇر. ئاللا ھەقىقەتەن بەندىلىرىنى تولۇق بىلگۈچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاندىن بىز كىتاب، يەنى قۇرئاننى بەندىلىرىمىزدىن بىز تاللىغان كىشىلەرگە مىراس قىلىپ بەردۇق. ئۇلارنىڭ بەزىسى ئۆزىگە زۇلۇم قىلغۇچىدۇر. يەنى قۇرئاننى تىلاۋەت قىلغان بىلەن بەك ئەمەل قىلىپ كەتمەيدۇ. بەزىسى ئوتتۇرا ھال، يەنى كۆپ چاغلاردا قۇرئانغا ئەمەل قىلىپ، قىسمەن چاغلاردا ئەمەل قىلمايدۇ ۋە بەزىسى ئاللانىڭ ئىزنى بويىچە ياخشى ئىشلارنى قىلىشقا ئالدىرىغۇچىدۇر. ئەنە شۇلار كاتتا مەرھەمەتتىدۇر. ئۇلار ھەمىشە تۇرىدىغان جەننەتلەرگە كىرىدۇ. ئۇلار جەننەتلەردە ئالتۇن بىلەيزۈكلەرنى، مەرۋايىتلارنى تاقايدۇ. ئۇلارنىڭ كىيىمى يىپەكتىن بولىدۇ. ئۇلار ئېيتتى: جىمى ھەمدۇسانا بىزدىن غەم-قايغۇنى كۆتۈرۈۋەتكەن ئاللاھقا مەنسۇپتۇر. بىزنىڭ پەرۋەردىگارىمىز ھەقىقەتەن ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ئاز ياخشىلىققا كۆپ ساۋاب بەرگۈچىدۇر. ئاللا مەرھەمىتىدىن بىزنى جەننەتكە كىرگۈزدى. جەننەتتە بىز ھەرگىز جاپا تارتمايمىز، ھەرگىز چارچىمايمىز. كاپىرلار دوزاخ ئازابىغا دۇچار بولىدۇ. ئۇلارنىڭ ئۆلۈپ ئارام تېپىپ قالماسلىقى ئۈچۈن جانلىرى ئېلىنمايدۇ. ئۇلاردىن ئازابمۇ يېنىكلىتىلمەيدۇ. كۇفردا ھەددىدىن ئاشقان ھەر ئىنساننى ئەنە شۇنداق جازالايمىز. ئۇلار دوزاختا: پەرۋەردىگارىمىز، بىزنى چىقىرىۋەتسەڭ، دۇنيادىكى ۋاقىتتا قىلغان ئەمەللىرىمىزدىن باشقا ئەمەللەرنى قىلساق دەپ يالۋۇرۇپ توۋلايدۇ. ئاللا ئېيتىدۇ: سىلەرگە ئۆمرۈڭلارنى ئۇزۇن قىلىپ، ۋەز-نەسىھەت ئالىدىغان ئادەم ۋەز-نەسىھەت ئالالىغۇدەك ۋاقىت بەرمىدىممۇ؟ سىلەرگە ئاگاھلاندۇرغۇچى، يەنى پەيغەمبەر كەلدىغۇ؟ ئەمدى ئازابنى تېتىڭلار، زالىملارغا ھېچقانداق ياردەم بەرگۈچى يوق. ئاللا ھەقىقەتەن ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى غەيىبنى بىلگۈچىدۇر. ئاللا ھەقىقەتەن دىللاردىكى سىرلارنى بىلگۈچىدۇر. ئاللا سىلەرنى زېمىندا ئورۇنباسار قىلدى. كىمكى كاپىر بولىدىكەن، ئۇنىڭ كۇفرىنىڭ زىيىنى ئۆزىگە بولىدۇ. كاپىرلارنىڭ كۇفرى پەرۋەردىگارىنىڭ دەرگاھىدا پەقەت غەزەپنىلا زىيادە قىلىدۇ. يەنى ئۇلارنىڭ كۇفرى ئۇلارنى ئاللاھنىڭ رەھمىتىدىن تېخىمۇ يىراقلاشتۇرىدۇ. كاپىرلارنىڭ كۇفرى ئۇلارغا پەقەت ھالاكەتنىلا زىيادە قىلىدۇ. ئېيتقىنكى، ئېيتىپ بېقىڭلارچۇ، سىلەر ئاللاھنى قويۇپ چوقۇنۇۋاتقان مەبۇدلىرىڭلار نېمە سەۋەبتىن چوقۇنۇشقا لايىق بولدى؟ ماڭا ئېيتىپ بېرىڭلاركى، ئۇلار زېمىندىن نېمىلەرنى ياراتتى؟ يا ئۇلار ئاسمانلارنى ئاللاھ بىلەن بىرلىكتە ياراتتىمۇ؟ يا ئۇلارغا بىز بىر كىتاب بەرگەن بولۇپ، ئۇلار شۇ كىتابتىكى روشەن دەلىللەرگە ئاساسلىنامدۇ؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. زالىملار بىر-بىرىگە پەقەت يالغاننىلا ۋەدە قىلىشىدۇ. ئاللا ھەقىقەتەن ئاسمانلارنى ۋە زېمىننى قۇدرىتى ۋە گۈزەل ھېكمىتى بىلەن چۈشۈپ كېتىشتىن توختىتىپ تۇرىدۇ. ئەگەر ئۇلار چۈشۈپ كەتسە، ئۇلارنى ئاللاھتىن باشقا ھېچ ئەھەدى توختىتىپ تۇرالمايدۇ. ئاللا ھەقىقەتەن ھەلىمدۇر، يەنى كۇففارلار ئازابقا تېگىشلىك بولسىمۇ، ئۇلارنى جازالاشقا ئالدىراپ كەتمەيدۇ. ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر. ئۇلار ئۆزلىرىگە ئاگاھلاندۇرغۇچى، يەنى پەيغەمبەر كەلسە، ھەرقانداق ئۈممەتكە قارىغاندا ئەڭ ھىدايەت تاپقۇچى بولىدىغانلىقلىرى بىلەن قاتتىق قەسەم ئىچىشتى. ئۇلارغا ئاگاھلاندۇرغۇچى كەلگەن چاغدا ھىدايەتتىن تېخىمۇ يىراق بولۇشتى. بۇنداق بولۇشى ئۇلارنىڭ زېمىندا تەكەببۇرلۇق قىلغانلىقلىرى ۋە ھىيلە-مىكىر ئىشلەتكەنلىكىدىندۇر. ھىيلە-مىكىرنىڭ ۋابالى پەقەت ھىيلە-مىكىر ئىشلەتكەن ئادەمنىڭ ئۆزىگە بولىدۇ. ئۇلار پەقەت ئىلگىرىكى ئۈممەتلەرگە قوللىنىلغان ئاللاھنىڭ ئۇلارنى ھالاك قىلىش ۋە جازالاشتىن ئىبارەت يولنىلا كۈتىدۇ. ئاللاھنىڭ مەخلۇقاتلار ئۈستىدە قوللانغان يولىدا ھەرگىزمۇ ھېچقانداق ئۆزگىرىشنى كۆرمەيسەن. ئاللاھ يولىدا ھەرگىز يۆتكىلىشنىمۇ، يەنى ئازابنىڭ ئازابقا تېگىشلىك بولغانلار ئۈستىدىن باشقىلارنىڭ ئۈستىگە يۆتكىلىشىنى كۆرمەيسەن. ئۇلار زېمىندا سەير قىلىپ، ئۇلاردىن ئىلگىرىكىلەر، يەنى ھالاك بولغان ئۈممەتلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولىدىغانلىقىنى كۆرمىدىمۇ؟ ئۇلار، يەنى ئۆتكەنكى ئۈممەتلەر بۇلاردىن تېخىمۇ كۈچلۈك ئىدى. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ھېچ نەرسە ئاللاھنى ئىلاجسىز قالدۇرالمايدۇ. ئاللاھ ھەقىقەتەن ھەممىنى بىلگۈچىدۇر، ھەممىگە قادىردۇر. ئەگەر ئاللاھ ئىنسانلارنى ئۇلارنىڭ قىلمىشلىرى تۈپەيلىدىن جازالايدىغان بولسا، يەر يۈزىدە ھېچبىر جان ئىگىسىنى قويمىغان بولاتتى. ۋەلىكىن ئاللاھ ئۇلاردىن ھېساب ئېلىشنى مۇئەييەن ۋاقىتقىچە تەخىر قىلىدۇ. ئۇلاردىن ھېساب ئېلىشنىڭ ۋاقتى يېتىپ كەلگەندە، ئۇلارنىڭ ئەمەللىرىگە قاراپ جازا بېرىدۇ. ئاللاھ ھەقىقەتەن بەندىلىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. 36-سۈرە ياسىن. مەككىدە نازىل بولغان 83 ئايەت. ناھايىتى شەپقەتلىك، مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ياسىن. ھېكمەتلىك قۇرئان بىلەن قەسەمكى، ئى مۇھەممەد، شەك-شۈبھىسىزكى، سەن پەيغەمبەرلەردىنسەن، توغرا يولدىسەن. قۇرئان ئاتا-بوۋىلىرى ئاگاھلاندۇرۇلمىغان، يەنى ئۇلارغا پەيغەمبەر كەلمىگەن، غاپىل قالغان بىر قەۋمنى ئاگاھلاندۇرۇشۇڭ ئۈچۈن غالىب، ناھايىتى مېھرىبان ئاللا تەرىپىدىن نازىل قىلىنغاندۇر. ئۇلارنىڭ كۆپچىلىكىگە ئازاب توغرىسىدىكى ھۆكۈم ھەقىقەتەن تېگىشلىك بولدى. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ئىمان ئېيتمايدۇ. بىز ھەقىقەتەن ئۇلارنىڭ بويۇنلىرىغا ئېڭەكلىرىگىچە تاقاقلارنى تاقىدۇق. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ھەققە باشلىرىنى ئېگەلمەيدۇ. ئۇلارنىڭ ئالدىدا بىر توسۇق، كەينىدە بىر توسۇق قىلدۇق. ئۇلارنىڭ كۆزلىرىنى پەردىلىدۇق. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ئىماننىڭ يوللىرى توسۇلۇپ كەتكەنلىكى ئۈچۈن ھېچ نەرسىنى كۆرەلمەيدۇ. ئۇلارنى ئاگاھلاندۇرامسەن، ئاگاھلاندۇرمامسەن، ئۇلارغا بەرىبىر ئوخشاش، ئىمان ئېيتمايدۇ. سەن پەقەت قۇرئانغا ئەگەشكەن، مەرھەمەتلىك ئاللاھنى كۆرمەي تۇرۇپ، قورققان كىشىنى ئاگاھلاندۇرالايسەن. يەنى ئاگاھلاندۇرۇشۇڭنىڭ پايدىسى بولىدۇ. ئۇنىڭغا ئاللاھنىڭ ئۇنىڭ گۇناھلىرىنى مەغپىرەت قىلغانلىقى ۋە ئېسىل ساۋاب، يەنى جەننەت ئاتا قىلغانلىقى بىلەن خۇش خەۋەر بەرگىن. بىز شۈبھىسىزكى، ئۆلۈكلەرنى تىرىلدۈرىمىز. ئۇلارنىڭ دۇنيادا قىلغان ياخشى-يامان ئەمەللىرىنى ۋە ئىشلىرىنى خاتىرىلەپ قويىمىز. ھەممە شەيئىنى روشەن دەپتەردە، يەنى لەۋھۇل مەھپۇزدا تولۇق خاتىرىلەپ قويغانمىز. ئۇلارغا، يەنى كۇففارلارغا، شەھەر، يەنى ئەنتاكىيە ئاھالىسىنى مىسال قىلىپ كەلتۈرگىن. ئۆز ۋاقتىدا ئۇلارغا پەيغەمبەرلەر كەلگەن ئىدى. ئەينى زاماندا ئۇلارغا ئىككى پەيغەمبەر ئەۋەتتۇق. ئۇلار ئۇ ئىككى پەيغەمبەرنى ئىنكار قىلدى. ئۈچىنچى پەيغەمبەرنى ئەۋەتىش بىلەن ئۇلارغا ياردەم قىلدۇق. پەيغەمبەرلەر ئۇلارغا: «بىز ھەقىقەتەن ئاللاھنىڭ سىلەرگە، يەنى سىلەرنى ھىدايەت قىلىشقا ئەۋەتىلگەن ئەلچىلىرىمىز» دېدى. ئۇلار: «سىلەر پەقەت بىزگە ئوخشاش ئىنسان، مېھرىبان ئاللا ھېچ نەرسە نازىل قىلغىنى يوق، سىلەر پەقەت يالغانچىسىلەر» دېدى. ئەلچىلەر: «پەرۋەردىگارىمىز بىلىدۇكى، بىز شەك-شۈبھىسىز سىلەرگە ئەۋەتىلگەن ئەلچىلەرمىز. بىزنىڭ مەسئۇلىيىتىمىز پەقەت روشەن دەلىللەر بىلەن چۈشىنىشلىك قىلىپ تەبلىغ قىلىشتۇر» دېدى. ئۇلار ئەلچىلەرگە: «بىز سىلەردىن شۇمپال ئالدۇق. ئەگەر سىلەر دەۋىتىڭلارنى توختاتمىساڭلار، سىلەرنى چوقۇم تاش-كېسەك قىلىپ ئۆلتۈرىمىز ۋە بىزنىڭ قاتتىق ئازابىمىزغا ئۇچرايسىلەر» دېدى. ئەلچىلەر: «كۇپرۇڭلار سەۋەبىدىن شۇملۇقۇڭلار ئۆزۈڭلار بىلەن بىللىدۇر. سىلەرگە ۋەز-نەسىھەت قىلىنسا، شۇمپال ئالامسىلەر؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. يەنى ئىش سىلەر گۇمان قىلغاندەك ئەمەس. سىلەر ئاللاھقا شېرىك كەلتۈرۈش بىلەن ھەددىدىن ئاشقۇچى قەۋمسىلەر» دېدى. شەھەرنىڭ يىراق جايىدىن بىر كىشى، يەنى ھەبىب نەججار يۈگۈرۈپ كېلىپ ئېيتتى: «ئى قەۋمىم، پەيغەمبەرلەرگە ئەگىشىڭلار. توغرا يولدا بولغان، ئىمانغا دەۋەت قىلغانلىقىغا سىلەردىن ھەق سورىمايدىغان كىشىلەرگە ئەگىشىڭلار. مەن نېمىشقا مېنى ياراتقان ۋە سىلەر ئۆلگەندىن كېيىن دەرگاھىغا قايتۇرغان ئاللاھقا ئىبادەت قىلماي، مەن ئاللاھتىن غەيرىنى ئىلاھ قىلىۋالىدىغان بولسام، ئەگەر مېھرىبان ئاللا ماڭا بىرەر زىيان-زەخمەت يەتكۈزمەكچى بولسا، ئۇلارنىڭ شاپائىتى مەندىن ھېچ نەرسىنى دەپئى قىلالمايدۇ ھەمدە مېنى قۇتقۇزالمايدۇ. ئەگەر ئۇنداق بولسا، يەنى ئاللاھتىن غەيرىنى ئىلاھ قىلىۋالىدىغان بولسام، مەن ھەقىقەتەن ئوپئوچۇق گۇمراھلىقتا بولىمەن. مەن ھەقىقەتەن سىلەرنى ياراتقان پەرۋەردىگارىڭلارغا ئىمان ئېيتتىم. ئىمانىمغا قۇلاق سېلىڭلار ۋە ئۇنىڭغا گۇۋاھ بولۇڭلار.» قەۋمى ئۇنى ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن، ئۇنىڭغا جەننەتكە كىرگىن دېيىلدى. ئۇ: «كاشكى قەۋمىم پەرۋەردىگارىمنىڭ ماڭا مەغپىرەت قىلغانلىقىنى ۋە مېنى ھۆرمەتلىكلەردىن قىلغانلىقىنى بىلسە ئىدى» دېدى.